باب 35. کنعانٚ اوضاع و احوالٚ فندرستن. ایسرائیلیأن ایپچه ایپچه کنعانَ، یعنی او سرزمینی‌یَ کی خوداوند بوگفته‌بو اونَ شمره فدم، نزدیک بوستیدی. موسی 12 نفرَ او سرزمینٚ طرف اوسه کوده، هر قبیله جا ای نفر، تا که بیشید بیدینید چوطویی تأنیدی اونٚ دورون بیشید. اوشأنی کی بوشو بید وأگردستید و بوگفتید کی او سرزمین خیلی خوشگله و خورمه چیزأنٚ جا پره. بزین بوگفتید: او سرزمینٚ مردومأن قوی ایسیدی و شهرأنی دورون کی خب چأکوده بوبوستیدی زندگی کونیدی. اما نتأنیم اوشأنَ شکست بدیم. ولی اوشأنٚ میأن دو نفر ایسه‌بید کی خودایَ توکل دأشتیدی. اوشأنٚ نام یوشع و کالیب بو. اوشأن بوگفتید: خوداوند او سرزمینَ امرَ فده. او مردومأنٚ جا نوترسنید، چره کی خوداوند امی امرأیه. ولی مردوم بترسه‌ییدی و اوشأنٚ گبأنَ قوبیل نوکودید و اویه نوشویید. انٚ وسی کی مردوم باور نوکودیدی و خودا معجزه‌یأنَ کی پیشتر بوکوده‌بو فراموش کودید، خودایَ غیظ گیفته و بوگفته: تومامٚ مردومأنی کی می جلال و معجزه‌یأنَ مصر و صارا میأن بیده‌ییدی، ولی نافرمانی بوکودیدی و مرَ ایمتحان بوکودیدی، هیچ کدامٚ اوشأن او سرزمینی‌یَ کی من اوشأنٚ آبا اجدادَ وعده بده‌بوم، نیدینیدی و صارا دورون میریدی. هطویم بوبوسته. قوم 40 سالٚ تومام صارا میأن سیویل و سرگردان بید. جٚه غیرٚ یوشع و کالیب، تومامٚ اوشأنی کی مصرٚ جا بیرون بمو بید و ویشتر جٚه 20 سال سن دأشتیدی، قبلٚ انکی کنعانَ فأرسید، بمردید.